امید ہے گھر پہنچ ویسوں اڄ۔ پہنچ ویسوں۔ السلام علیکم، میں محمد عرفان، تساں پئے یوٹیوب چینل عرفان نکو تے۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، طبیعت ٹھیک ہوسی۔ اڄ دوستو ہک بہت زبردست تہاکوں ٹپ ݙیوݨ والا، ویڈیو اینڈ تک لازمی ݙیکھائے۔ امید کرنا ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ وہ کیا ہے، سب توں پہلے میں پئے گھا چاوݨ۔ پنچر ہو گیا ہے۔ رشکہ پنچر تھی ہے؟ کیا؟ دکھاؤں۔ اوئے۔ بھائی، رشکہ پنچر ہو چکا ہے۔ اب سب سے پہلے ہم جائیں گے، اس کو پنچر لگوائیں گے۔ پٹرول رشکے دا مک ڳیا ہے، ہک تاں پنچر تھی ڳیا ہے، ݙوجھا پٹرول مک ڳیا ہے۔ تے جوان ݙو دھکا لائی آندے ہن۔ تے ہݨ ویندے پئے آں پنچر لڳاوݨ، ݙیہدے کیا بݨدی ہے۔ ٹائم لڳسی تقریباً 5 توں 10 منٹ۔ تے اساں ونڄݨا ہے شہر دے وچ، تقریباً شہر ہی توں ادھا 1 کلومیٹر دور ہے پیا۔ تھک ڳئے وے؟ میری سہی کر لو۔ اے جوان ڳئے تھک، دھکا لا لا تے میری سہی کڈھݨ پئے، میں کہ کوئی 2-3 منٹ سہی کر لو۔ سہی کڈھݨ دے بعد ول چلدے ہیں۔ پٹرول اڄ شارٹ پیا کھڑا ہے، جیندے کول پچھیا ہک تاں پٹرول مک ڳیا ہے، ݙوجھا رشکے دا جیڑھا ٹائر ہے، اے تہاکوں ݙکھا رہیا ہاں زوم کر تے، سارا ٻیٹھا پیا ہے۔ تے ہک تاں پٹرول شارٹ تھیا کھڑا ہے، دکاناں تے جتھاں پچھاں جتھوں پتہ کیتا ہے، کوئی نہیں ݙیندا پیا۔ قیمت میکوں لڳدا ہے ڈھہ ڳئی ہے، ایں وجہ توں۔ چلوں، چلو، لاؤ دھکا۔ ڳل ہݨ پیدل ویندے پئے ہیں۔ تے مارگا ہݨ دکان تے پڄ ڳئے ہیں اساں۔ چوکھا ٹائم لڳسی ساری۔ ادھا گھنٹہ۔ یار کوئی جلدی کر، گھا چاوݨا ہے۔ اے ٹیوب نہ کھلے نے، باقی ایندا ناں ٹوٹی ڳئی ہے، پٹی اچ پہلے پنچر آئی پیا۔ تے ایں وجہ توں ہݨ اے ٹیوب کٹوا تے وچ رکھݨے نے پئے تے اے نویں ٹیوب پویندے پئے۔ نہ بݨو۔ اتھاں کوئی اعتراض ہے؟ ٹائر دی بݨا لے، ٹائر نہ ہو گیا نا۔ ٹائر سارا مکا پیا ہے۔ مکا پیا ہے؟ نواں ٹائر پاسی۔ چلی ختم نہیں، بس جلدی اچھا پنچر کر دینا۔ چلو فی الحال حالی کو پا ٹائر، سویرے ٹکڑی دا پھل پوا دینا ہے۔ پچھے۔ صحیح والا۔ اے وی ترٹ ڳئی ہے، ایکوں وی نال ویلڈ کرواوݨے ریورس۔ اے ہݨ آ کے ݙیہدے پئے ہیں، پہلے ساکوں نظر کائنی آیا۔ بعد جیڑھے ویلے مشین کھل پوے نا تے ول وچ پرزے نکلدے نے ویندے۔ ہے نا مستری؟ اڄ تاں ݙو جھٹکے لڳ چکے نے آپاں کوں۔ ہک تاں پٹرول کائنی، ݙوجھا پنچر تھی ڳیا ہے تے نال ٹائر وی ختم ہے۔ ہݨ گھا چاوݨ ویسوں، ݙیکھسوں کیا بݨدے۔ بس یار، گھا لاڑا پلائی ودے ہیں، ہݨ سارا سسٹم چینج کروینے ہیں۔ حالی حالات ماڑے چلدے پئے، تہاکوں پتہ تاں ہے۔ ٻیا دے۔ ہاں۔ 14 دا ٹی راڈ لے گیا۔ اے تاں لبھے نا، ہاں۔ اوہو، اے تاں ساݙی ڈبل نقصان تھی ڳئے۔ وجے سے کیندے؟ وجے سے کیندے؟ یوٹیوب تے۔ تہاکوں چینل ݙسی ویساں، دیکھیں ویڈیو، لائک کریں۔ میݙی نہ بݨا۔ ٹیوب چیک کیتی ہوئی صحیح؟ میں تاں نہ نکلسی، میں مضبوطی نال پکڑی ٻیٹھا۔ اے ݙے کو بھائی۔ اے ٹیوب کڈھ کے وچ پا ݙے۔ ہݨ تلی جیڑھی ایندی ٹائر دی کمزور ہے، او تاں ٹھیک تھی ویسی ول۔ مطلب وچ اے ٹیوب رکھا ݙیوں ول۔ گزارا تاں کریندی ہے۔ چلو فی الحال گزارا تھی ونڄے نا ول، حالی حالات تہاکوں پتہ ہے ڈاؤن چلدے پئے، تساں تاں ڄاݨدے ہو میکوں۔ تے ہفتے تک جیویں پیمنٹ آندی ہے ول آپاں انشاءاللہ اے نویں ڈیکوریشن کریسوں۔ ٹیوب بعد ہے پیسے۔ ہاں۔ پہلے نویں ٹیوب وچ پیسوں۔ نویں ٹیوب پا ڳئی ہے جیڑھی ٻئی ٹیوب ہے، اوکوں بعد ہک کٹ کے راؤنڈ ہوندا، او ٹائر دے اندر اے جیڑھا کھڑا ہے نا گول گول، انہاں توں رکسی تلی ہے کمزور، تاکہ دوبارہ پنچر نہ تھیوے، کوئی تھوڑی جہی سپورٹ مل ویسی۔ اے چیڑی ول ویلڈ کرݨی پوسی جی، ول اے ویسے تاں کنا مضبوط تھی ویسی۔ ہݨ ٹائر کسیندے پئے مستری، ٹیوب شوب پا ݙتی جی۔ تے ہݨ کڈھ کے ول اے ٹائر دے اندروں گول گول رکھݨی ہے۔ اوئے ہوئے، بڑا ݙکھ تھیندا پیا یار۔ میری بڑی محنت تھئی ہوئی ہے ایں ٹیوب دے اتے۔ ویسے بالی ݙکھ تھیندا پیا، ٹیوب کھڑی نہیں پئی دا۔ چوکھا۔ تھوڑا جیا۔ تھوڑا جیا۔ ویور جیڑھے میرے نال آئے ہوئے ہن، او وی ݙیکھ کے تھوڑا دل اداس کیتی ٻیٹھے بھئی، اے ساݙے نال بݨدی کیا پئی ہے۔ کیوں بالی؟ آئے ساکوں سویلے سویلے نال ݙو صدمے پہنچ چکے ہن۔ ہک ٹیوب دا، ویور سویلے نال ݙو صدمے ساکوں پہنچ چکے ہن، لڳ ڳئے ہن سمجھ لو کہ ہک ٹیوب دا، ݙوجھا پٹرول دا۔ ہک تاں پٹرول نہیں ملدا پیا اتھے پورے پمپ تے ہی کونی، تے نہ ہی دکاناں تے۔ ݙوجھا ٹیوب پنچر تھی چکی ہے، ٹوٹی پٹی ڳئی ہے۔ اے ٹیوب رکھاوݨ دا ہک تاں اے فائدہ ہے، ݙوجھا ہک تاں کنڈے کولوں بچ ویندا، کوئی رگڑ وغیرہ آندی ہے دھکا دے وچ تاں اوندی وی سیفٹی تھی ویندی ہے۔ ٹیوب لازمی راؤنڈ وچ رکھاوݨا چاہیدا ہے۔ اے ہک ٹیوب کٹا کے وچ رکھیندے پئے ہیں، ݙوجھی نویں ٹیوب پویندے پئے ہیں تاکہ دوبارہ پنچر نہ تھیوے، اپݨے کچھ سیفٹی واسطے۔ مستری اڄ پریشان ٻیٹھے ہیں۔ بولے گا نہیں آپ، مستری تھوڑا کنفیوز تھیا ٻیٹھا ہے، ݙرا ٻیٹھا ہے۔ ہاں بالی، امید ہے گھر پہنچ ویسوں اڄ۔ پہنچ ویسوں۔ تیݙی کیا رائے ہے؟ اڄ ٻال پریشان تھئے ٻیٹھے ہن، ہک تاں پٹرول کائنی، ݙوجھا طرح جیویں تہاکوں ݙسایا۔ دھکا لائی ویسوں۔ اڳے کہیں لائے سے توں۔ ہاں، ویور آہدے پئے ہن کہ پہلے اساں آئے تے پٹرول مک ڳیا، دھکا لا کے آئے تے ہݨ ہی آہدے دھکا لا تے ویسوں۔ بالی کوئی پیغام ݙیوݨا چاہویں پٹرول دے بارے، حکومت کوں کیا آکھݨا چاہسیں توں؟ پٹرول سستا کرو۔ پٹرول سستا کرو۔ حکومت ہݨے پٹرول پمپ کھول ݙے۔ حکومت ہݨے پٹرول پمپ کھول ݙے۔ تیݙی کیا رائے ہے؟ حکومت پٹرول پمپ، پٹرول سستا کر ݙے۔ تیݙی؟ حکومت تاں سستا کریندی ہے، کمپنیاں نہیں سستا کرݨ ݙیندی۔ ہیں؟ پٹرول پمپ کھولے چا تے سستا ہی کر۔ پٹرول سستا تھی۔ اے مریم نواز کوں اپیل کرویندے کہ تہاݙے ݙو بندیاں دی آواز سݨی ونڄے۔ تہاݙی آواز لوگ پچیسن مریم نواز تک۔ فائنل تھی ڳئی۔ فل کر ݙے، گھاہ شاہ چاوݨا ہے۔ فل ہے، فل ہے۔ پچھاں دی ہوئے۔ ویلڈ کرواؤں تے ول ڄلوں۔ ایندا۔ کرو، کرو۔ غلط نٹ کسی ٻیٹھا ہے کھولݨ دی بجائے۔ ایندے نال جھل۔ کائنی ݙرے۔ یہ بوتل میں بات۔ تم میرے کو ڈرا رہے ہو یار، یہ تو آپ کا، میں کو تو لگدا ہے ڈر۔ پر وہ ٹائر تو ڈال۔ کھول۔ ڈبل محنت کروائی ٻیٹھا مستری۔ آخری وار تھوڑے بعد مستری بݨنے۔ فائنل تھی ڳیا ہے۔ رشکہ فائنل تھی چکا ہے۔ ہݨ میں گھر جاوݨ، حالی دھکا لڳی آیا، دوبارہ کوشش کرݨ، ملدا ٹھیک، نہیں تاں ولا اڄ ایویں چاوݨا پوسی۔ ویورز، پٹرول نہیں ملدا پیا، بڑی مشکل نال قادر پور چننا دے وچ پتہ کر تے آیا، لیکن ول وی ہک بندہ سیل کیتی کھڑا ہے، او ہک کمپنی لے کھڑا چھوٹی جئی، حافظ فوڈ پوائنٹ دے نال، پھر میں لے ڳیا۔ ٹائم کافی تھی ڳیا ہے، ہݨ تقریباً ساکوں 11:30 the time تھیندا پیا، 12 وڄدی پئی ہے، فل گرمی ہے۔ تے ہݨ تھک ڳئے ہیں، مزید دھکا لا لا تے رکشے کوں، ہݨ ول پٹرول ملا ساکوں۔ تے ہݨ وینے مند گھر جاسوں۔ ویور، گرمی کافی تھی چکی ہے، ساکوں اڄ ٹائم لڳ ڳیا ہے۔ ہک تاں رشکہ بݨوائی رکھا ہے، ݙوجھا پٹرول نہیں ملدا پیا، اوں وجہ توں کر تے نا گرمی کافی آئی، کھڑا نہیں ہوندا، میں پسینہ پسینہ تھیا کھڑا۔ اے ݙیکھ سڳدے وے، کافی گرمی ہے، گرمی ہے۔ گرمی ہے۔ باری دور سا۔ گرمی بڑی ہے۔ گرمی ہے، گرمی کافی ہے پئی۔ تے ہݨ گھر چلنے، گھر چا تے اتھائیں ویڈیو دا کرنے اینڈ۔ تے امید کرنا ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی، ویڈیو کوں لائک کر ݙیوے، شیئر کر ݙیوے، تے چینل کوں سبسکرائب کر لو۔ ول انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو وچ۔ فل گرمی ہے، ہݨ کھڑا نہیں ویندا، میں تاں بڑی پیاس لڳی کھڑی۔